وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ وطن ہست ء ہمے ساہ، ہمے جان، ہمے ایمان، ہمے عزت، ہمے شان۔ شہ نیمروز تا ہرات و بدخشان، فرح، غور و بادغیس و سمنگان، بلوچ، ازبک و تاجیک و پشتون، ہزارہ، ترکمن، ایماق و گوجار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیزیں شرپداریں گندوک و چاروکان، ہر جا کہ ہستیت، دراہ و سلامت و سربرز و سوبین بباتیت۔ و مروچی ہم بلوچی پروگرام پہ شما رازے کہ لوٹیں درستی و درشان کنین کہ پیسر پروگرام تو پروگرام نام شما بارے زانیت کہ چینتا۔ مروچی بلوچی پروگرام نام ہم ما و ہمے وطن۔ امیت کہ پروگرام شمارا دوست و پسند بیت۔ برے پروگرام تا یک شہر و دمگ، یک ولایت پہ شما درستی کنگ بیت کہ ما و ہمے وطن باز باز جوانین و کٹوک و براداریں پروگرامے۔ امیت کہ پروگرام تا گڈ سرا گون ہما ہور و ہمراہ بیت و آئی پروگرام فقط و فقط پہ شمئے ہاترا پیرے کنگ بیت و شنگ و تالان بیت۔ مروچی و پیسر پروگرام لوٹیں کہ پہ اوگانستان جندے باروا پہ شما رازیں پٹ پولی و معلومات درشان کنیں۔ و امیت کہ پروگرام تا ای جوانیں کٹ و معلوماتانا شمارا برسنت و شما پسند بینت۔ پیسرا لوٹیں کہ پہ اوگانستان باروا پہ شما گوشیں کہ اوگانستان ملک انت کہ 658860 کیلومتر مربع انت۔ اوگانستان 34 ولایت داریت و شہر مزن انت و 408 ولسوالی داریت و جمعیت گیش 40 میلیون انت۔ و موٹر کہ ہست انت، ادا کہ مردم سوار بنت یا ہما اصطلاح ماشین راست دست انت۔ واحد پولی و یا پول نام انت افغانی انت یا اوگانی۔ معدن باز داریت۔ اوگانستان کٹوکیں ملکی، اوگانستان وت واکدار و ثروتمند و دارائیں ملکی است۔ اوگانستان ء ہر کر و گوری کہ تو بروئے، ہر آکے وجب بہ وجب کہ تو چارئے، مزنیں سرمایگی ڈگار ء چیر است انت۔ اوگانستان پر بہا و کٹوکیں ملکی است و اوگانستان ء تہ راز راز معدن چارتگ بیت و دیستگ بیت و پیدا بیت و ای معدن اوگانستان ء بہ آیوکیں دوران یک مزن واک و یک سرمایہ داریں ملکی جوڑ کنت۔ وہدے کہ شاوان پہ شری و پہ جوانی کار گپتگ بیت و ای سرمایگ اوگانستان جندے سرا کار کنگ بیت و ما ای امیت دارن کہ ذمہ وار و مسئول و اوگانستان واکدار بے بارا گیشتر شت و جہد کننت کہ اوگانستان معدنانا فعال کننت و اوگانستان معدن ہر وہدے کہ فعال بنت، ادنا کار باز بیت، ادنا اقتصاد گار بوتگیں زیان بیت و مردمانی آسودگی و آسایش گیش بیت۔ و بے بارا گوشیں کہ بازیں معدن ہستن، چوش کہ نفت، گاز، مایات گازی انت، مس انت، سنگ انت، آن یا سنگ یا آن انت، مواد معدنی انت، کمیاب مواد ہستنت کہ کم پیدا بنت و دگہ طلا انت۔ خب، اگر شی معدنانا، اگر چہ ای معدنانا پہ اوگانستان کار گرگ بیت، اوگانستان ہچ وہدے پہ دگہ ملک و پہ دگہ دوار و دگہ کشور و ہمپل ہمسایگانا ہچ وہدہ نیاز پیدا نہ کنت و ضرورت پیدا نہ کنت۔ اوگانستان اگر ای معدنی کہ نام گپتگ بوتنت، اگر چہ ای معدنان کار گرگ بیت، انچوش پیسر گوشتن، اوگانستان وت یک سرمایہ داریں ملکے و یک واکداریں وت ملکے جوڑ بیت کہ شہ ای معدنانا کار گپتگ بیت و ما ای امیت دارن و ہمیانون ہم ای معدنان سرا کار کنگ بیت و دستبندی و مئے ہمیش انت کہ گیش کار بیت۔ شاوان کار گپتگ بیت پہ اوگانستان جندا و پہ اوگانستان راج و ملت نپ و کاٹ دارنت و داشتگ بیت۔ انچوش کہ شما زانیت، ہر ملک و دوارے مزنیں کوہ داریت، مزنیں و انچوشیں کوہ داریت کہ ہچ آوانا بعضی مردم نتوانتگن کہ برونت و دنا و چارنت و آ کوہان یا شاوان نام گپتگ نبوتگی۔ و لہتیں کوہ است کہ باز نامی و تواری انت، انچوش کہ پامیر کوہ انت، کوہ بابا انت، ہندوکش انت، سپید کوہ انت، کوہ آسمائی انت و دگہ لہتیں کوہ ہستنت کہ اگر آوانی نام ادا گپتگ بیت، مئے شمئے پروگرام تہا وقت گپتگ بیت و واب باز کار لوٹیت۔ و آئی بارا نیادت الم کہ یک پروگرام خاصیں گپتگ بیت، اوگانستان کٹوکیں کوہانی بارا یک پروگرام خاصیں گپتگ بیت۔ اوگانستان یک ملکے کہ دریاب و تیاب باز داریت۔ اوگانستان آب باز انت۔ اوگانستان وت یک سرسبز ملکے است۔ اوگانستان آپ پہ جوانی و پہ شری مدیریت بیت و ساتتگ بیت و اوگانستان جندا و پہ اوگانستان مردمانا شہ آپا کار گپتگ بیت۔ اوگانستان بازیں دریاب داریت و تیاب داریت کہ لہتیں تیاب و دریابان نام ادنا گپتگ پہ شما کہ دریای آمو کہ شما گوں آئی باز آشنائی داریت و درستیت۔ دگہ رود ہیرمند یا ہلمند رود انت و دریای کابل انت، دریای بلخاب انت۔ اوگانستان مزنیں آپے داریت۔ اوگانستان ہشکی کم داریت۔ اوگانستان گیشتر سرسبزی انت، آباتی انت۔ اوگانستان یک حاصل دیوک ملکے۔ اوگانستان یک ملکے کہ چہ زراعتین بہران وت پورہ انت و کامل انت۔ اوگانستان میوگ بہ دگہ در ملکانا رونت۔ اوگانستان زراعتین بہرہ وتیا پورہ انت۔ اوگانستان ہچ ضرورتی نداری کہ چہ زراعتین بہران شہ امپل ملکان کار گیت۔ اوگانستان یک سرسبز ملکے و آئی سرسبزی دلیل نیمون ہمے بازین آپ انت کہ اوگانستان آپ باز داریت۔ و لہتین باید گوشتگ بی کہ لہتین دوار ہستنت و ولایتاں کہ آدا آپ کم انت۔ انچوش کہ نیمروز آپ کم انت، نیمروز آکی جوانین، نیمروز آکی باز کٹوکین، نیمروز اگر آکئے تا آپی بروت و اودا چار کنت و شہ آپی اودا کار گپتگ بیت، آئی ڈگار باز کٹوکین، آئی ڈگار پہ گلہ دئیگا باز حاصل دنت و جوان انت۔ چخانسوری باز کٹوکین ڈگارے، اگر یک بری آپ بارت، پالیزانی وہدا، گرمی و لوار وہدا، اگہ یک بری اودا آپ رو بیا ڈگار سرا سر بیت، آئی حاصل باز انت۔ بازیں کوٹگ و ترکے داریت کہ آئی کوٹگ و ترک پہ دگہ شہران، پہ دگہ دوار و پہ امپلن ہمساگان ملکان روت و شتگی۔ ولی لہتیں وہدا و اے زوتیں وقتان شہ کم آپی کہ اودا نبوتگ، آپ نبوتگی یا ہلمند آپ کم بوتگ کہ پہ نیمروز نرستگی، باز گار بوتگ انت و ڈگار ہشک انت، ریک گپتگ اودنا۔ اگر آپ اودنا مروت، آ مردم باز گار بینت و چہ زراعتیں بہران باز ضرر و تاوان گندنت۔ مئے امیت و واہگ ہمیش انت کہ ذمہ وار و مسئولین بے بارا ہاسیں دلگوشی کننت و چہ آئی امپل ہمسایگ کہ ولایت انت آئی و اودنا آپ باز انت، ہلمند انت کہ باید شادنا پہ نیمروز آپ داتگ بیت و نیمروز آپ اودنا پہ سر بیت کہ نیمروز مردم بید شہ زراعت و کشاورزیا دگہ کاری کرتگ نہ کننت۔ نہ لوٹیں کہ اے اما و مئے وطن تا باز اے ہبر و بحثانا دور برین۔ لوٹتوں کہ یک گونڈیں چمشانکی و گونڈیں روشنی داتگ بیت کہ امئے آک ہم جوانین آکے۔ اگر آپ جوان انت، آک جوانینے۔ آک جوانیں کہ اے رنگیں سرسبزیں ملکے، اے رنگیں جوانیں برادار و شابیتیں ملکے کہ شہ دگہ ملکان و دواران و شہ دگہ ملک و کشوران کاینت اوگانستان تا پہ چارتن و سیل کنگا کہ اوگانستان چوشیں ملکے۔ اگر اوگانستان ء ملک ء سرسبزی و آباتی و شابیتی ء درے مردمان نشان بدین، باور نہ کننت کہ اے اوگانستان انت۔ شاید گوشنت کہ اے آئی ہم پلیں ملک انت و ہمساہگ انت کہ اوگانستان انچوشیں چیز نہ داریت۔ ولی امئے گپ ہمیش کہ اوگانستان شابیت و براداریں ملکے، اوگانستان شہ ہچ چیز کمی نہ داریت۔ اوگانستان یک اوگانستان برادارے است۔ اوگانستان انچوش کہ اقبال لاہوری مزن نام و تواریں شاعرے کہ گوشیت، اوگانستان آسیا ء قلب انت، وتی شعر ء تہا انچوش یات کن۔ و انچوش کہ پیسر گوشتگ بوت، نیمروز و سیستان کہ یک وقت و یک وہدے آ گدام آسیا بوتگ، شہ گلہ واسطہ و شہ زراعت ء پر بہائیں ملکے بوتہ، آ دوار باز کٹوکیں آکے داریت۔ الم کہ شما باید بریت نیمروز ء چارت، نیمروز آکا چارت، نیمروز جوانیں جہان ء چارت کہ آ یک آ کہ جوانیں داریت، آ نیاز بہ آپا داریت کہ آپ اودا بروت۔ اگر اور کم انت، باید چہ دگہ بار پائی آپ برسیت۔ وقتے سرا کشاورزی ءَ کہ مردم بزگر و دہکان آدنا باز گار انت و دگہ بید چہ کشاورزی ءَ اودا دگہ کارے نہ انت۔ خب، روان ما شما بہ اوگانستان ءِ دگہ بہران دلگوشی ءَ کنگ کہ دگہ اوگانستان چی داریت۔ اوگانستان وانوک و دانشوریں مردم و زانتکاریں باز داریت۔ اوگانستان ءِ گیشتری جمعیت ہم و مردم ورنا ہستنت، جوان انت و اوگانستان شہ ہر چوشیں بہرا پورہ انت و پہ ہچ چیزے نیاز نداری، ضرورت نداری کہ شہ دگہ ملکاں پائی بیت و رو بیاری پہ وت۔ اوگانستان راز راز زبان داریت، زبان ہستنت ادنا۔ و اوگانستان تا مذہب ہم است۔ ما شما ادا مذہب ہم دارن۔ اوگانستان یک ملکی کہ ہرچی صفت و تعریف شہ آئی بیت انگتا کم انت۔ اوگانستان تا راز راز قوم و راج دیستگ بیت۔ اوگانستان گونڈیں نامے نہ انت کہ ما اوگانستان ءِ بارا پہ یک دیوان و یک پروگرام مراگش و جلسہ بس کنن و گوشن ہمے بوت تعریف و صفت۔ نیاز انت، الم انت کہ ما دگہ پروگرام داشتگ بیں کہ اوگانستان ءِ بارا صفت و تعریف باز کنن۔ اوگانستان ءِ تہا ہر چوشیں ایوان دیستگ بیت، ایوان درندگیں دیستگ بیت، ایوان گسوئین ہم دیستگ بیت و شہ اے ایوانان ادنا مردم شہ گسوئین ایوانان کٹ گرنت و درندگیں ایوانان اے مردم دوست دارنت، اے مردم درندگیں ایوانان گار نہ کننتش۔ اگہ درندگیں ایوان جاہے گندنت، آئرا بہ ذمہ دار و واکداریں دولت مردمانا سی و سرپد کننت کہ پلان جاگہ ایوان درندگی، ایشا بیایت برت کہ مردمانا گار مکنت و شی سرا باز دلگوشی دارنت اوگانستان مردم۔ اوگانستان مردم مہماندار انت۔ اوگانستان مردم باز باز مہماندار انت۔ باز باز مہماندار ہستنت۔ شہ ہر ملک کہ اوگانستان تا کسی بیت، ادا عزت احترام باز گندیت و اے عزت و احترام اوگانستان مردمانا باز باز نامدار کرتگی و نامی و تواری ہستنت بہ مہمانداری باروا۔ و اوگانستان مردم حیادار انت۔ ہم جنین آدم و ہم مردین آدم حیاداریں مردم ہستنت۔ و باز دلصاف مردم داریت۔ کینگ دلے تہ ندارنت۔ بغض و کینگی دلے تش دیستگ نبیت۔ دگہ ای کہ اوگانستان مردم نانء نامء بارا نگن یا نانء باز نامدار ہستنت و تندوری نان اوگانستان مردم استفادہ کا یا کار گرنت۔ گیشتر مردم وتی گسان تہا تندور دارنت و شہ بازاری و شہ شہرء نانا وتداری کننت۔ گیشتر وتی لوگء تہا وتی نانا تندورینا وت پچنت۔ اوگانستان ڈگار سرء نپ و کٹ ہم باز انت۔ اوگانستان ہما رس کہ گوشتوں پیسر پہ شما شہ معدن بارا ہبر داتون، اوگانستان ہم ڈگار سرا نپ و کٹ باز داریت، ہم ڈگار چیرا بازیں نپ و کٹے داریت۔ عزیزیں شرپدار و گندوکان، عزتمندیں دوست و براس و ماس و گوار و گونڈیں زاگے کہ ہمے دمکا کترا نشتگیت وتی بلوچی گندوک شہ اوگانستان ملین تلویزیونا۔ امیتے کہ پروگرام مروچی شمارا دوست و پسند بوتگ بیت و پیسر پروگرام ات۔ بہ دگہ ہفتگان آیوکینانا چہ پہ شما اما و امئے وطن دیوان و پروگرام تا دگہ ولایت درستی کنگ بینت و ہر شہرے کہ شما اودا نشتگیت پہ نوبت ہم شمئے شہران نام گرگ بیت و پہ شما گوشتگ بیت، بہ باروا معلوماتی داتگ بیت۔ وقت بہ گڈسرا رستہ و امیت انت کہ شما ہم ژند بوتگ مبیت و ہمے رد کہ وتی بلوچی پروگرام ء تمے وہدا نشتت و چارتت، پروگرام و دیوان ہمے وڑا براہدار انت و مئے واہگ ہمیش کہ مدام وتی دیوان ء چاروک بیت۔ تا دگہ دیوان و پروگرامے کہ شمئے لوگ و میتگ ء کائین، ہزم لوٹین، اللہ شمئے ساتوک۔ مسلمان تہ مبئی مؤمن پہ ناما، مبئی سرجال تہ گوں ننگ و شگاما۔ مروچی کفر دلیر بوتا متازیت، بتی دین ء سرا آچے ابازیت، بتی دین ء سرا آچے ابازیت۔ مسلمان تہ مبے مؤمن پہ ناما، مبے سرجال تہ گوں ننگ۔ گوشگا ما۔ مروچی کف دل بوتا متازی، بتی دین سرا آچے بازی، بتی دین سرا آچے بازی۔ تبست مؤمن کہ مظلوم توارین، بہ ہر کنج مسلمان شکارین۔ تسئی کن حال مسلمانان چونین، رسول دل شمش مازان کہ ہونین، رسول دل شمش مازان کہ ہونین۔ تبست مؤمن کہ مظلوم توارین، بہ ہر کنج مسلمان شکارین۔ تسئی کن حال مسلمانان چونین، رسول دل شمش مازان کہ ہونین، رسول دل شمش مازان کہ ہونین۔ مروچی ہر کفرے قرآن سوچین، مسلمان سئی کہ اے تی حال و روچین۔ مسلمان کفر برتا تی اعتبارا، شتی دیما جم کو دار و ندارا، شتی دیما جم کو دار و ندارا۔ مروچی ہر کفرے قرآن سوچین، مسلمان سئی کہ اے تی حال روچین۔ مسلمان کفر برتا تی اعتبارا، شتی دیما جم کو دار و ندارا، شتی دیما جم کو دار و ندارا۔ مسلمان تا کدین سرجال نندے، وتی روچان سیاہینا نگندے۔ تبست وترا نشان دئی بے جانا، شوتی سارا تزور کفر نشانا، شوتی سارا تزور کفر نشانا۔ مسلمان تا کدین سرجال نندے، وتی روچان سیاہینا نگندے۔ تبست وترا نشان دے بے جہانا، شوتی سارا تزور کفر نشانا، شوتی سارا تزور کفر نشانا۔ مروچی گونڈو پیر و کسانا، بیان تیرش اسلام کمانا۔ جنن وترا بہ کفران دیارا، تا دنیا بشکنیت مشمئے توارا، تا دنیا بشکنیت مشمئے توارا۔ مروچی گونڈو پیر و کسانا، بیان تیرش اسلام کمانا۔ جنن وترا بہ کفران دیارا، تا دنیا بشکنیت مشمئے توارا، تا دنیا بشکنیت مشمئے توارا۔ مسلمان بست و زور وتی نپادا، پدی زندگ بکن جنگ و جہادا۔ خدا عزت بدے اسلام و دینا، گو اسلاما بکن آباد زمینا، گو اسلاما بکن آباد زمینا۔ مسلمان بست و زور وتی نپادا، پدی زندگ بکن جنگ و جہادا۔ خدا عزت بدے اسلام و دینا، گو اسلاما بکن آباد زمینا، گو اسلاما بکن آباد زمینا۔ خدایا ظلم باز انت بے جہانا، کشنت ہر گوشہ پیر و جوانا۔ ستم بے گوار و ماسان سرائیں، مسلمانی مروچی باز گناہیں، مسلمانی مروچی باز گناہیں۔